بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، ودرسي اللباد تفسير كين تفسير إن شاء الله تعالى سورة الكهف. فاحنا كوسو دي حجرناي قصدي اصحاب الكهف. واحنا شيغنا امام ابن كثير رحمه الله تعالى انه كان النبي عليه الصلاه والسلام ترى يهود هل ويديو صدح وحيالود او هره ودعي حدو كو ورمه والنبي راعى هذيك كلنا اسك دايه وها كميده قصده مركا قصدي نمنكي اصحاب الكهف لها وانا قصده هدا ان كو دحجرنو درسي ونوحك بالابناء آية السقالة تمناد. وكذلك بعثناهم سمارتي أي سقوص وحرنته إن شاء الله تعالى آية الظهورة كعلنا إن شاء الله. وتحسبهم أيقادا وحكى الله سبحانه وتعالى لمن كي أصحاب الكهف قاها وإلهي سبحانه وتعالى نوص ورين إياه وحوليه. وتحسبهم وحد أم لينا سا هديئة تكته oo godka ay ku jiraan aad fiiriso ay qaadan inay soo jeedaan wahum ruquudun iyagoo ah kuwa hurda way jiifaan laakiin hadaad fiiriso waxaad moodaysaa inay indhaha kala hayaan soo jeedaan waanu qallibuhum ilaahi subhanahu wa ta'ala waxa uu yiri waanu gadgadiyeynay ama waanu gadgadiyeyna 309 sano bay jiifeen meeshaas sida ay doono imaan doonto marka hadii hal dhinac u jeefi lahaayeen de kulli wad garanaysan dhulka cun laha laakiin ilaahi subhanahu wa ta'ala wuxuu leeyahay wanu qallibuhum daata al-yamini wa daata al-shimali waxaan u gadgadiyeynay dhanka bidixda iyo dhanka midigtaaba wa kalbuhum ay goodi ay baa la socday culimada markay ka hadlayaan way tilmaamaan waxay yiraahdaan aydki reer bar iyo saalwateen inkastoo ay xadiis sugan maaha laakiin ibn asakir baa keenaya قصص كي عن تاريخان كوكينية وحولي أي قاس أي وتين قدمير بالورج المقعيس قدمير بالورج المقعيس وكلبهم أي قودنة باسط وهامد فدية دراعيه لبدي سلدون لبدي سقعمده هراء أيو فدية بالوسيد ما شهرته وضع أيو كفدية لو طلعت عليهم هداد في رصه يعني خضاب كل نبي عليه الصلاة والسلام مبدع يا لكن قف كستبا هداد فيرن الله هيد دش هذا وهذا انت عطى ما دميش مركي هردان أفيرن الله هيد لو الليتا وجسنا الله هيد منهم حقوا هذا فرارا عرر أتك على رئيسه ولا مريتا وحلا جابوا حين لها منهم حقوا هذا مركز فيرسه رعبا أرججح يعني هيبت حوق القف كفيريا أرججح يو وعرر يو بقيو أي الله سبحانه وتعالى هوي inaan wax soo dhawaada jirin oo godka soo gala in si jinni iyo xayawaan wax kasta baan noqdeen wixii fiiriyaba waa cararayaan marka si aan loogu soo dhawaano ilaahay subxaanahu wa ta'ala saw gelash inta markuu allah subxaanahu wa ta'ala noo timaamay godkaas inay jiifaan ayuu wuxuu wa kadhalika sida aan u seexinay 309 sano sida aan u seexinay baacnaahum baan u soo kicinay ليتساءلوا سيسو ويديان بينهم لحظوضة إله سبحانه وتعالى وحاول ليها سيدة عمرك ورؤسيح إني أيام إسلا سيدة أصوك عني وقد رد الله سبحانه وتعالى أودي سو كسيحي إنت هزوصانو أيو دب أصو صار أيد واحد تنامي سو كلا البعث والنشور إن إله سبحانه وتعالى قفك أصو صار يمالة قيامة قال قائل منه مركة مركة أي صوك عين وحل يري godka markay galayeen waxay galeen fi awal nahar maalinta galinkeed hore galeen goor soo waxbay galeen waxayna soo kacin goor galab ah markay isweydiyeen waxay ula kaatay inay maalin barkeed jiifeen markay iyaga baa isweydiinayo qala qailun minhum mid iyaga kamida wuxuu yiri kam labithtum war meesha meeqaad jooteen meeqaad ku sugnayd godkan godkan meeqaad ku sugnaydeen قالوا مركز وحي إذا لبثنا قد كان وحانو كسوغنين يوما مالين بانو كسوغنين
subax bay galan galabay soo kacay markay waxay moodeen in maalinta dambe soo kacay oo ama sabacda yoomin ama maalin barkeed baheed ama maalin barkeed baynu jiifnay ama maal dhameystiran yacni habeenkeedii baynu jiifnay meesha arrinta markay waxay la noqotay wax yacni cajiib ah qaaluu markaas waxay yidhaah rabbukum aclamu war ilaahay baa yaqaan bimaa labithtum intaad ku sugnaydeene gaajaana haysa marka gaaja dareemeen qofku marka uu yacni ilaahay subxaanahu wa tacaala awooddiisa qofka haddii uu cunto aanu cunin muddo bila toban beri markuu gaaraba hadda qolyahan ka shakeeya soonka isku xiriir marka ka shakeynayaan yacni markuu qofku afartan iyo siddeed saac aanu cunto cunin waxna aanu cabin jirkiisa dib wuxuu bilaabaa inuu iscuno maruurtan maar jirka ku jidha baa bilaabanaysa inay shilmayso oo qof yani isticmaalayo anajaan isticmaalayo ilaa qof marka dambe uu istaago marka marka cunto lahaan bay waxay ahaayeen 390 sano markay soo kaceen markay gaajo dareemeen markay isweydiiyeen intay ku jireen ka bacdi baa wax u horreeya la isweydiiyey cuntadaas baheed marka mid baa wuxuu yidhi faabcaatuu dira axadakum qofkiin dira biwariqikum wariq waxaa la yidhahdaa lacagta fidada loo yaqaan laga sameeyey qalinka laga sameeyey biwariqikum lacagtiina tan la dira haadihi tan ah ila almadiinati madiinada u dira marka al bal laga dhigay madiina yani al madiina waxay ku tusaysaa yani magaaladii hore ay ogaayeen bay ka hadlayaan haddayan magaalo hore ay jirin ay maaratay ay ogeyn yani alla ma saareen fabcathu dira ahadakum qofkiin dira biwariqikum lacagtiina tan haadihi tan ah la dira ila almadiinati magaalada u dira oo falyandur ha eego ha soo fiiriyo ayuhaa koodii azkaa ugu fiican dacaaman xagga cuntada maxaa yeele meesha gaalaa degan markaad tagtaan magaaladii taga oo markaa magaalada tagtaan cuntahaas ka soo iibinee waxaa fiirisaan qofka cuntadiisu xaalaasha tahay markaa meel gaalaa soo gasho inaad iska raamsato meeshii iska cunto ma aha marka waxay yidhaahdeen falyandur ha eego ayuhaa kooda azkaa ugu wanaagsan dacaaman cuntada falyatikum haydinla yimaado birisqin cunto oo min taas ka mida wanaagsan cunto wanaagsan ilaahay qur-aanka subxana wa taala wuxuu ku tilmaamay waxaan leeyahay nabiga calayhi isalaatu wasalaam waxa uu leeyahay in alxalaala bayin wa in alxaaraama bayin xaalaashuna waa caddahay xaaraantuna waa caddahay waxa u dhexeeya marka waxyaalaha qofku uu ka shakinayo ma xaalaal baa mise waa xaaraan taana ka tataa la rabaa iska dayna xaalaanta cuntehe iska daynta xaaraanta cuntehe taa ka shakida ma xaalaal baa mise waa xaaraan ka tag nebigu wuxuu yidhi qofka saa uga taga istabra'a lidiinihi wa cirdihi qofkaas diintiisa buu ilaashaday dad baa arkaysa iska daaqaya kaafuurka hilba keenayo in ognahay ahwaasha dadka meelaha hilbaa lagu qalaa ka shaqeeya ay ka sheegayaan xoolaha la tooganayo ama meel laga soo tuurayo wax u badan oo la sameeyo hilibada u badan yaalla meelaha kaafuurka iyo meelahaas waa kulli waa haweeye waa alla iska ilaasho wax yacni ahlu kitaab ay gowraceen ma aha inta badan markaan ku wareegnay oo dadka la weydiiya nabraska ha noqoto weskansa ha noqoto xoolaha waxaa lagu dilaya maxay halkaa neef marku socdo bartaas lagu dhufanaya waana xaaraan weeye gabar baa hadda habeen waxay ka soo wacday canada sheekh baa wuxuu nagu yiri macdonald waa xalaal caruurta ha la geeyo marka hore sheekhu ka yahay baan ku yihi waa iga qaris annaga markaan fiirinay aan dabagalnay macdonaldkanagu waa xaaraan weeye nacam ilaahay subxaanahu wa tacaala wuu noo baneeyey dadka ahlu kitaabka loo yaqaano alla wuu noo baneeyey wa tacaamu aladiina uutu lkitaaba xilun lakum ahlu kitaabka hilibkoodu xalaal buu idinyahay ibnu kathiir raximahu llahu tacaala marka uu ka hadlayo mujaahidi cabdillahi bni cabaas iyo rag buu keenaya badan wuxuu leeyahay waxaa laga wadaa waxa ay gowraceen baa laga wadaa gowracooda macdonaldka xataa haddaynu idhahno ahlu kitaab baa soo gowracay macdonaldka waad aragteen halkan waxaa lagu karinayaa hilibka wax gowrac lama yaqaana ka haddaan sheegayno iyo doofaarkii isku weelbaa la isticmaalaya kana la gelinayaa
كان اللي قلنا يا سليد وما خلاص سوينا حتى هذا إنه كتبنا وهي نرانو هالكتاب بقى ورعي ده نرانو مخدون الكواد وفار يكون متقن الله متكاهو كل أنا مخدون الكواد دكسي على كي يالله لو كريه دوفار كسريد ديسي لو كريه بكنا لو كرنايا يعني وقت بالله ما هيو أيه كلا سوعية مركا هلك يسا سحرام خنقناي هلك يسا سحرام خنقناي أما هالبها ما هو قدو حدي يعني جورعين هذا واحد من الشجني هل قاس على قدو فناي له ونوديدي حرمت عليكم الميتة والدم واللحم والخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقودة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما دكيتم هل بدن بإله سبحانه وتعالى حارن تبي أهل الكتاب كست يعني كان الله وحول لي مركم ميت كهالله والمنخنقة وحليدين دي تنعجي نفك العجل القدري مع سلامة حراوية والموقودة هل قاد بالقدري سجنه وحرام ويلقوم وقلا والمتردية ميل بلغة سطوري سيدي بكل مات يدنا وكا حرام وي والنضيحة حبال لقوم ذي يدنا حرام وي انت ما كلا يريب علي إلا ما دكيتم إلا كو أتقور عدن موية ونيف با ميل بلغة سطوري نف باقو تكتي وأتقور عنيسا مركا الله يسكيل علي مقدانو لكان الله يسكيل علي يوحي لما تكعروتنا لقل أشو توفاركي هدين نرانا تقوري عيبا يعني يجا سوق جور عدل يرادو ماشي دوفر بكوجرا سنوقنا هنا دوكمنتري دوكمنتري ده ملقط دياري مخدون الكيلبكيس أو بفيك بويا وحيلا وحيلا كنسر كمان تكينا أما سكنتي ذكرتا وح كينا ومخدون الكيلبكيس ويا هل فيك ولا سمي ويا وح كنت هل فيك أنت بدل سمي وح أركاي بعشان الله فضل الله يقانو نبغى سوق تي دوف يعني سوق تي بالك الله يرادو بيرك الله يقانو أما سدوش كلو يقان او مركاسو باشان لافد لو يلافو متقانين حلو سبا لو غيرهدا سيده متقانه فولكانادو او كلي بهلك سوناي محل ده يا دبك سوناي دبك سوناي يعني كل كيس زياده ويهاي بس او شبايا هلب كاس مدلالايو هلب كاس مدلالايو ساس اوغد بهو كليهين هلب كو حلغا يابا انو سي جوق علوشادا يمدخرهدا وانا وحيالا سوورتو قفوب كينا ويا اما كسر كينا علوشا كينا ويا marka si hadeen waxa taadana gowrac baa lagu sameeyay inagu aan ka dooday ahlo kitaabka gowracooda nabiga kaleey salaatu wa salaam waa loo keenay haween yahuuda waa neef soo qashay oo keentay waxa la yiraahdaa ahlo kitaabka xilliga joogay hatta asnaamta xuma qali jirin ilaahay baa ku qali jireen hadii loo ogaado hatta ahlo kitaab inuu qalaayo ama sanab aan diinta soo qalaayo xaraam noqonaysa marka in la iska ilaash laga marmaan weeyaan yaani gabadhu markay saay soo wacdan u sheegay nin culumada kamida aqoon la abdi xisi wa taqani oo nala joog jiray waan in aqoon la weeye aqoon maadi iyo aqoon diiniye labadaba leh bay isoo diray isagoo la maartay in waxyaala soo xaraan weeyaan wax laga yaabo dashii ku inuu ka hadlayay oo isagu fiirinaayo gowrac guud uu ka hadlayo gowrac guud oo halkitaabkan waa banaay laakiin waxyaala details ka hoose oo ilbahan maartay leeno keenay meesha soo toogtay iyo doofaar kale soo karinaayo xaraan weeyartaas uma la maaytay inuu ka hadlay oo shuuq banaynaayo marka waxa uu leeyahay Allah subhanahu wa ta'ala wa kadhalika sidaas oo kale baacnaahum baan usoo saaray ilay tasaa'alu baynahum saysu waydiyan qala qa'ilun mid oranaya baa wuxuu yiri oo minhu kamida kam labithtum meqa joogteen qalu wuxuu yiri labithna waanu joognay godkan waxaanu ku jirnay yooman maalin aw ba'da yawmin aw maalin barkeed qalu wuxuu yiri rabbukum rabbigiin baa a'lamu oge bima labithtum yaani inta aad joogteen فابعثوا واحد ديرتان احدكم قفكين بورقكم هذه وراق دينان قل يعني لعقتينان تن اه وحل جيبك لعقوتين لعقتان قادو الى المدينه مغالدها ادو فلينظر ايغو ايها ازكى يعني ايها كود ازكى اما كذا ازكى او فيعن او حللسن دعاما عنتو فلياتكم هذه ليمادو برزق رزق امنك كامده وليتلطف يعني هايس خفيفيو هايس قرية ماها مركي كالله يعني لطوفة أو كلا أما يعني فعل كاس وحلي هذا وحيو أجل عيسوه سيان لغوكران ماشي تك يعني قف قريبة هايس كاليقين هذا كو يعني توسي سيان لغوفة معنا سرت هذا اللغو يعني وليتلطف هايس قريو ولا يشعرن يوان أغيسين بكم ذيك أحد قفر يوان أغيسين سامة قال هذا هو قلو cuntada soo qaado hanu soo noqdo maxaa dhacay inahum iyagu
يظهر عليكم هدي أجدان عنها يظهر يظهر هدي مقدان عليكم دشينا فحلقوا هذا هدي أجدان يرجموكم وإذا تكحين أيان أما رجع حين كدر أيان وين رجمنا أيان أو أما سيعيدوكم وحيدين علنا أيان في ملتهم دين تهودي أكتر ما دين ولن تفلحوا هدات كن نقطانا ولن تفلحوا من ليبانيسان إذن أبدا ولقد ليبانيسان مركا ابن كثير رحمه الله تعالى يعني قصص بوكانا مركو مقالة يعني آذنك اللودري وحوليه هاي فجعل الله يرى شيئا من معالم بلدي التي يعرفها مركو داغي مقالة سيقري بس مقالة مقالة دي مها معالم تلقو يقاني مقالة يعني على مده دي يوحي لقو يقاني أو دنبا بو مقوية مقصود داغيبا ولا يعرف أحدا من أهلها ذاتك مقالة مرأي حتى مقرناي صدح بقول سنقفك مقوية ولا يعرف أحد من أهلها لا خواصها خواصها ولا عامها يعني دث جارك أو قنجري ولا دث جود منه مكرنايو فجعل يتحير في نفسه وحب لابي إنه يعني ويابايو وريرايو ويقول مركليه لعلي بي جنونا وحلق يابا أنو إنا والله أو مصن أما جني يقول دعي وحتابتين أو أنا حالم مثل أنا بريوني حيث ما قال لي أن شاء الله كتكي oo aan maanta soo aaday dadku dadkii ma aha deegaanka deegaanka ma aha ismi ismi ma aha way yiqulu markaas wuxuu leeyahay ma bi shay min dalika inta hadda aan sheego jinniga ay waxaas minay ma haye maxaa arintan u tahay shalaam ba ka tagay sifaatan ku ogaana male ka badii waxa la yiri uu soo galay nin wax gadanaya buu yimi thumma amida ila rajulin mimman yabi'u ta'ama dadka cuntada iibinaa kamid buu u soo leexday فدفع إليه ما معه من النفقة حولي وتي العتو وتي بقولي بي وحنا ودي استمر كأنه حقده راشم مهربابي فلما رآها ذلك الرجل أنكرها مركو أركن كاسي العتو اللوري مركو العتو أركي أرنتي بو يعني وقادم واي وروح نمحيه فدفعها إلى جاره نكلو ماشي حكي بسنة بقولي بوحي برفيري نكها العتو وتو صدع بقول صنع كهر يبال استعمالي وجعلوا يتداولونها بينهم وحي بلا بين سد بايان هبل وبالباشان فيري طلعت المتقن كان وتي وني كان لعت حاجه كان وحي موده انو مارتي ميل انتو كان زي هلا كان زي وحلي هذا خولو وايدو هره ميل لغلي او سو هلا بي مودين سيكستبه نوقت نينكي ماركي لا هلين بو وخه كو يري ور مغادا شلان كاتغي واتا لعتي دي نينكا ماركا بقور كا هيستي بال كو سوورنا او ماركو ري كسو علارين بقر دقيانوس بمعنى إيش لرجل مركب بقر كدقيانوس نواكن قرتي وتلمي بقر كان بيراد وري كانوا ونوع كلا ويقبتين ده كي بحوق جيه مركب دقيان كجوجي بحوق جيه سيا مركب أرنتي بالوجش كي ونوع باي قد ما يبوي نوع كي بالسوء هذاي ومش اللوجيم ساس مركب خصص كل وها نوع خيجة مركب واحد ليه هاي ولي تلطف هاي سخفيفيو ويوسف إسألت كينين سيا لو أجان سرت كده ما يصير تيسا ولا يشعرن يان اوغيسين بك بيدك احد قف يان اوغيسين او شيغنا انهم يغو يظهر عليكم هدي اوغادان يرجموكم ويرجمنايان او امس يعيدوكم وحيدين علنايان في ملتهم دين تودا يدين علنايان ولن تفلحوا من ليبانسان اذا هدات كن نقطة دينتاس ابدا ولد من ليبانسان وكذلك سدا سو كلام مركا وكذلك سداس وكلان أعثرنا أعثر في العكر ياذو أعثر وأطلع ويان معناه لمعته وكذلك سداس وكلما أعثرنا وحن طالع سيني عليهم دشوضا ليعلموا سوء وقادان ومركي ويمادين ماشي قد كل ويمي وصور راعين وقالوا ويمادين ليعلموا سوء وقادان أن وعد الله حق إن الله سبحانه وتعالى وعد يسو يبوه سيو نبي هاي إن قيامه دعايو أو ليسو سارايو إن نبتهي وأن الساعة قيامهنا لا ريب فيها أنو شك كجرين قيامهنا دعايوه شك أنو كجرين سيئو قادان أيانو ضالع سيني أو تسني بيش كجرين فقالوا مركز وحي رادين مركز صدح بقوله صنو وحلي وحل بويس بدلين نينك هذا بغوركو هايستان نين مسلم بوها بغوركو مركز هايستان مسلم بوها داتكو مسلمي قالي سو كجرين مسلمي بديهين iyaga marka meeshan ku dooday markii nimanka meesha lagu tagay faqaalu waxay yiraahdeen ibnu alayhim bisa
dushooda bunyaaran isma ka dhiso meesha ba yaan godkooda dhismaha lagu dhiso saa loo xiro sax wa anna sa'ata sa'adana la rayba fiha yaani ayna yashka ku jirin idu waqti yatanaazacuuna ay ku doodayaan baynahum dhuxdooda amrahum arinkooda ay ka doodayaan faqalu markaas waxay yiraahdeen doodi markaa dib bilaabanayaan qoladii qolana waxay tiri hal dhiso meesha lagu baabiyo qolana waxay tiri ma yahay masaajid laga dhiso masaajid baan dhisooda ka dhisayna faqalu waxay yiraahdeen ibnu alayhi dhisa bunyaana dushooda dhisma ka dhisa marka waxay ku macnayeen in qabriga godka afkiisa saa loo xiro dhiso si aan maartay meesha ay ugu jiraan قال الذين كوي غلبوا قوليستي على أمرهم أرني كود كو قوليستي لبدا قولو دوديسة قولو دي يعني قعان سرريسوي أو سيدا كم وقت مسلمين بهايين با وحي إرادين لنتخذن وحانو كردقانينا ميشان أما لنتخذن عليهم دوشو دو وحان كردقانينا مسجدا مساجد بان كردقانينا مساجد بان كردقانينا ولماذا ويكاه الله المركة سيدا النبي عليه الصلاة والسلام دواد دي دي قبرق الله لسوه سيئة رتاس قول عيسى مركة walba wax yiraahdaan sharci man qablana waya umadii naga horeeyay sharcigoodu yikeen isku imaa bal imaam shafi'i wuxuu qabaa umadii naga horeeyay sharcigoodu sharci nooma aha naga umadii naga horeeyay sharcigoodu sharci nooma aha hadaanay waafiqin sharciyana waafiqin waafiqin marka waxa laga yaabaa inuu banaaneed inkastoo diiday ibn kathir waxa uu leeyahay qoladaani si kastay masaajid baa loo dhisay u leeyihiin ma aha qolo yaani hal hum mahmuduna am la مكو أمانيه مساجك لسا يمسا ما لسنا فيه نظر بير مرك نظر باكو جل يعني كما أمانا محايا لنبي عليه الصلاة والسلام باوحو ليه لعن الله اليهود والنصارى إلهي سبحانه وتعالى يهود النصارى ذا هل نعلا ذو اتخذوا قبور أنبيائهم أنبياء ذو ذي قبور وذي بوحي كردقين يو صالحيهم تذكذوا من أكسنا مساجد مساجد بكردقين ما كان الله ما أقول ماشي شرك وكوب بالعمبا نبي الله إنه حلي جسمك الله جعل الله يو أو يسوع بلا بتشرك جو نمك نمن أضيع لها بالله صورتي الله صور صورة علم في عنها سلو صورة سنة إلى واقع دم العابدين ودا ولا صواع ولا يقوط آيات كاستنامية ما قاعد هو حوي نمك عصب ما كور للصورة كبع عن واقع دم العابدوية ما كلا ما أقول قبري ما أرثين مساجد قريبه واحد جري حلي عمر رضي الله تعالى عنه نبي كم إذا أنبيد الله سبحانه وتعالى دانيال البلونجري ولا قصة وقرن إنسان مركز دولان كلا قادو فرص كل كالة تجي فواحد الشيء إني من يعني قبري بي دول في الجيران وكبر كيسن جيران ومارتي يعني دول في الجيران ولا هو يدي وحدا والنبي نبي الله سبحانه وتعالى كم إذا دانيال البلونجري وأنا جري نبي عمر مركز أول أمري جور هبين نما إن لا صوص عارو صو مارتي in la soo saaro oo ilaal dooxada naga dhigo maxay wada qabuuro la qodo mid kamid lagu rido marka waxa ay markii la qoday waa loo tagay qabriga mise waa sidiisii weeyay jirkiis anbiyaada ilaahay subhanahu wa ta'ala yaani jirkoodu yaani ciidu ma runto sidiisii baa loogu tagay marka habeenkii baa waxa la qoday intaas oo god dooxada wada god baa laga dhigay mid kamid lagu riday kullina waa la aasay say u garan waaya mid lagu aasay Soomaarti say u garan waaya mid lagu aasay marka qabool qul fariisto waa shirki weeyaan waana kufri weeyaan atra waxa san u baahanahay waxaana si ilaahay subxaanahu wa ta'ala wixiisi cibaadadiisa iyo meel kale geysi qofka isaga waa qof mushrik ah ilaahay wax la wadaaji marka saxaabigaas umar saas ku daweeyay oo yaani dadka ugu hareen sabtu waxay garan waayay markuu ugu bariyay mid kale galiyay bay garan waayay keelke aha makana caabudna makasaana aadna makasaana aadna lama ogola marka sayaquluna waxay leeyihiin dadka markay iswaydiinayeen ثلاثة صدح بها هاي الرابع كودا أفريانا كلبهم ويا أي كودا أفر كوها ويقولون وحي لي خمسة شوية سادسهم كودا اللحدة هاي كودا اللحدة كوهنا كلبهم أي كودا ويا قليها يعني قلنا وحي ترى صدح بها هاي نن أي كودا أفري قلنا وحي ترى مايا شم بها هاي أي كودا لحكوها إلهي محكو جوابه رجما بالغيب وحيا وقيم بيكاه الليا رجما وحي قميا وكاه الليا بالغيب وحيا الله سعون بعد الله يستبعله وحان جيني قفك وها الله مع سلامة كوا مركا قول كوضا ابن كثير روح لي قولا بلا علم بيكوها الليا ما كان الله بضع صحبك مجرى ويقولون وحي ليهن
سبعة تضبوية وثامنهم كودة سيدادنا كلبهم بها أي قودة كوا إلهي مركب مركب تلمام وحيري قل واحد ترى نبي محمد ربي ربي جايب أعلمك بعدتهم ترى ضوضة ما يعلمهم مؤغا ترى ضوضة إلا قليل وحير مويان نتك وحير بكوك مركب عبد الله بن عباس رضي الله تعالى عنه سيدي قتادة وتلمام وحيري ليه أنا من القليل الذي استثنى الله سبحانه وتعالى كانوا سبعة تازليه انت يرى اللي هي ما يعلمهم إلا قليل وحير بأقبان كم ذهب يا عبد الله بن عباس ليه دكاس تطبيع هاي مرك تطبني بها هاي بيه كو الله تلمامنا أو ليه وحير بأق إن يرى بأق وضعت كم ذه أيان كم ذهب يا مرك عبد الله بن عباس يعني اسكما جير هذين على جاء النبي عليه الصلاة والسلام كم خلي مرك علماء الحين الراجحة تضبينا أهايين أيقنوا سديد كوها صوت الله ماذي هوري إلهي وحي رجما بالغيب ويا بالعلم بالله الله تندب مركو ليهي الله سبحانه وتعالى ويقولون وحي رادين سبعة تضبوي وثامنهم كودا سديدادنا كلبهم بوها الله ما أوران بيان بالله الله كليه وحكد بوحي جري قل واحد تراد ربي ربي قيبا أعلم وقا شبدا ويقانا بعدتهم تراد ما يعلمهم ما أوغا وما قرن أيوه تردد إلا قليل يرميان ساسو مركا عبد الله بن عباس ليه كو يربان كميد هاي تدبي هاي مركا الله سبحانه وتعالى وحو ليه فلا تماري هل الدودي فيهم دخودا لي دودا انا مركا روحي كاتيمي يهودا كاتيمي او مركي اي اوتغين اودياش قريش او نبي محمد نبي دبي شيغانيا سو بخايا نوغو ورمه واتي سو يرادن سدخ وحيا سو ويدي مركا الله سبحانه وتعالى وحو ليه فلا تماري هل الدودي فيهم أرن كودا لمن كانوا دياشاه أهل أصحاب الكافية أرن كودا هكلا دودن إلا موية مراء دودو ظاهرا عدو موغطة ظاهرا تاس ابن كثير حكم علينا سهلا هينا دود فضود أو جلع سنماهاني وان ربي بقيمانين وان حق اللوغة تقينين ولا تستفتي هويدين فيهم يعني قريها قال ده هويدين فيهم أهل كافقة أما أصحاب الكافقة منهم كويدين حقودا أحدا قفنا هو قال ده نحبها كويدين وهو رمل متقانا انت يا هاير يحبها كويدين إلهي سبحانه وتعالى بكو عدي قرآن قوة المامة مركا آيادة أنا وحيت المانتي انت يا هاير تدودي ونروح أقول له إنا يا هاير تدوبا إيوه أيجي مركا أيوتين سيقولون وحيلين ثلاثة نصدح ويه رابعهم كوضا أفراد أم أفريه وضنا كلبهم أي قوضا ويه ويقولون وحيلين خمسة شنبه هايين سادسهم كوضا لحيانة كلبهم أي قوضا وها رجما ويقامت بيقامين بالغيب قيبك يعني وحيكو هالين هذا أنصحهن بالعلم ويقولون وحيلين سبعة تطبيع هايين وثامنهم كوضا سديادنا كلبهم أي قوضا وها قل واحد على ربي ربي جايبا علم أوك وقان شبه دون يقان بعدتهم ترضوضا ما يعلمهم مؤغا ضدك أيها أنت أهايين إلا مؤي قليل ضد ربا يقان فلا تماري هل الدودي فيهم لحضوضا ضدك قال يعني فيهم أرنتوا كسابس أهل كافك هكا الدودي عنا إلا مؤي مراء دود وظاهرا مغتمو يعني واضحة وعد أو يعني حق تاجر مويان ولا تستفت فيهم هويدين منهم كوا حقوده هكويدين أحد قفنا كويدين قالنا إلهي سبحانه وتعالى بعد سلوة تمام يوم ابن كثير رحمه الله تعالى ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا وحن صومرنا النبي عليه الصلاة والسلام مركوي ماذن كفار قريش وكجر هذين وحن نوغو ورنتا نمنكي أصحاب الكهف كارده يعني نمن لن يرى هذا كور intee bixin go'd galay arinkooda naga waran wuxuu yiri biriba in ka waramaya soo sheegna xalay biriba in ka waramaya uu yiri insha Allah nabiga kaleey salaatu wasalaamu alayhi